ميهڙ مان اوهان کي آگاهه ڪنداسين. ميهڙ ويجهو نوجوان ٿريشر ۾ اچي فوت ٿي ويو آهي. ڳوٺ الهبچايو جيسر ۾ 20 ورهين جو سهيل جيسر ٿريشر ۾ اچي فوت ٿي ويو. ٿريشر ۾ اچي فوت ٿيل نوجوان جو مڙهه گهر پهچائڻ تي ڪهرام مچي ويو آهي. بريڪنگ نيوز اوهان سان ميهڙ مان شيئر ڪيون پيا. ميهڙ ويجهو نوجوان ٿريشر ۾ اچي فوت ٿي ويو آهي. ڳوٺ الهبچايو جيسر ۾ 20 ورهين جو سهيل جيسر ٿريشر ۾ اچي فوت ٿي ويو. ٿريشر ۾ اچي فوت ٿيل نوجوان جو مڙهه گهر پهچائڻ تي ڪهرام مچي ويو آهي. بريڪنگ نيوز اوهان سان ميهڙ مان شيئر ڪيون پيا. ميهڙ ويجهو نوجوان ٿريشر ۾ اچي فوت ٿي ويو آهي. ڳوٺ الهبچايو جيسر ۾ 20 ورهين جو سهيل جيسر ٿريشر ۾ اچي فوت ٿي ويو. ٿريشر ۾ اچي فوت ٿيل نوجوان جو مڙهه گهر پهچائڻ تي ڪهرام مچي ويو آهي.